تھانہ صدر تونسہ پولیس کے خلاف بوہڑ کے مکینوں کا احتجاج۔ بوہڑ کے محمد اقبال سنجرانی نے بتایا کہ 24 جون کو ہم سے نامعلوم مسلح افراد نے ڈسٹرکٹ 47 کے نزدیک موٹر سائیکل چھین لیا، جس کے بعد ہم نے دو افراد عصمت اللہ اور سمیع اللہ کو نامزد کیا، لیکن تھانہ صدر کے اے ایس I نے میری مرضی کے بغیر ایک ایسے ملزم کو نامزد کیا جو جیل میں تھا اور اسی دن رہا ہوا۔ ہم نے ڈی پی او ڈیرہ غازی خان کو بھی درخواست دی۔ اب اے ایس پی تونسہ نے ہماری درخواست منظور کی اور تھانہ صدر کو تحقیقات کا حکم دیا، مگر تاحال تھانہ صدر پولیس نے کوئی سنوائی نہیں کی۔ ساݙا موٹر سائیکل چھکیا سی، 24 تاریخ چھیواں مہینہ، روڈ تے چھکیا چٹے ݙینہہ کوں۔ ݙو بندے ہن چھکݨ آلے ڈکیت۔ اساں رپٹ کروائی ہے تھاݨے صدر دے وچ۔ ساݙا ملزم جیڑھے ہن نا، اساں انہیں تلاش اچ رہ ڳئے، پولیس وی تلاش اچ رہ ڳئی ہے، تاکہ اساں تحقیق کریندے رہ ڳئے، ساݙے ملزم دی تلاش تھی ونڄے۔ سمیع اللہ دڈ، عصمت اللہ گاݙی صاحب، اے ساݙے ملزم ہن۔ منظور خان تھاݨیدار صدر تشویشی صاحب نے رضوان عرف کالے کوں تاکہ ساݙے پرچے دے وچ نامزد کیتے سی۔ ساݙے اے مقصد پرچے دے وچ اے کوئی نہ ہئی، بے گناہ ہے ساݙے پرچے دے وچ، پر او رشوت گھدی ہے۔ اساں جیڑھا ہے غریب بندے ہیں، تاکہ ساݙی اپیل تھئی ونڄے۔ اساں اے چاہندے ہیں ساݙے ملزمیں کوں پکڑیا ونڄے، او ٻاہروں ودن تے موٹر سائیکل برآمد کیتا ونڄے۔ رضوان عرف کالا اے بے گناہ ہے، ساݙے پرچے وچ وی نہیں، تاکہ سردار عثمان خان کوں اپیل ہے، ڈی پی او خان کوں اپیل ہے، ڈی ایس پی تونسہ سے اپیل ہے، مہربانی کیتی ونڄے، ساݙے ملزمیں کوں پکڑیا ونڄے، تاکہ ساݙا پرچہ منظور خان خارج کرݨ چاہندے، کیونکہ ٻئے دے پچھوں ݙتے سی جا پرچہ۔ مہربانی کیتی ونڄے، اپیل ہے، اساں غریب آدمی ہیں، تاکہ ساݙا جیڑھا پرچہ ہے، اے تحقیق کیتی ونڄے، انہیں ملزمیں کوں پکڑیا ونڄے، اے ٻاہر ودن تھئے۔ مہربانی کر کے سردار عثمان خان کوں، وزیر اعلیٰ سردار عثمان خان بزدار، ڈی پی او صاحب D G Khan, D S P Taunsa صاحب کوں اپیل ہے، مہربانی کیتی ونڄے، ساݙا موٹر سائیکل، اے ملزم سمیع اللہ دڈ صاحب، عصمت اللہ گاݙی صاحب، انہیں کوں پکڑیا ونڄے، تاکہ مہربانی کر کے ساݙی اپیل ہے، درخواست۔